السلام عليڪم ناظرين راز نيوز ٽي وي ۾ ڀليڪار چئون ٿا. راز نيوز ٽي وي تي بريڪنگ نيوز کڻي آيا آهيون ته دادو جي اسپيشل ٽيم منشيات فروشن خلاف ڪارروائي تيز ڪري ڇڏي. S S P Dadu Irfan Samoon special team جوڙي منشيات فروشن خلاف ڪارروائي ڪرائي. ايس ايس پي دادو پاران اسپيشل ٽيم جڙين ۾ افتخار جمالي، بينظير جمالي ۽ سجاد جمالي پوليس آفيسر شامل. اسپيشل ٽيم ڪارروايون تيز ڪري ڇڏيون، دادو ۾ نالي وارا منشيات فروش گرفتار ۽ وڏي مقدار ۾ منشيات هٿ. دادو جي نالي واري منشيات فروشن جي گرفتار ٿيلن ۾ فياض سومرو، عمران سومرو، نويد سومرو، ياسو سومرو ۽ اڳوڻو ڪائونسلر جاني سومرو به شامل. منشيات فروشن تي منشيات ايڪٽ تحت ڪيس داخل، منشيات ضبط. بريڪنگ نيوز سان گڏ ايندڙ بريڪنگ نيوز لاء اجازت، راڄنيتي ٽي وي کي سبسڪرائب ڪريو. الله حافظ.